متھے دی لیکھ بھلی، مایا توں ناز تھیویں، کھنڈ کھیر شیر شکراں، جو دم توں جیویں پیویں، نت دی ہے ݙاک میݙی، نہ اصلوں ناراض تھیویں۔ ہتھ ٻدھ تے عرض کراں، میں تے احسان کر جا، جیوݨ محال میݙا، مشکل آسان کر جا۔ موسم ٻہوں گزر ڳئی، من ٹھار کائنی ملیا، سنیہے تاں ڈھیر گھلیم، ولدا نی کوئی ولیا۔ ݙیکھے نہ ݙکھ کݙاہیں، کھیریں ملائیں دا پلیا، دلبر توں بے خبر ہاں، چیتا ودا ہے رلیا۔ دلڑی ٻہوں اداس ہے، ونڄݨ دی چیٹ کر توں، ہتھ منہ وی دھوویں، راہ وچ اصلوں نہ لیٹ کر۔ ولا اونکوں اپݨے محبوب دے عجائب سمجھائم۔ دلبر دے در تے ونڄ تے جیں ویلھے پیر پاویں، ڳل وچ وی پا کے پلڑا، ادب دا سر جھکاویں، ٻانہہ ٻدھ تے پیش تھیویں، عرضی ولا سݨاویں، رک رک تے ڳالھ کریں، ہولے ہولے الاویں۔ او پچھسی توں کون تھیندیں، کیا کجھ ہے نام تیݙا، ݙسک تے آکھیں میں ہاں ڄمدوں غلام تیݙا۔ بہت خوب، بہت خوب، بہت خوب۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔ ڳالھ تاں لمبی ہے، دوست تھکے ٻیٹھے ہن۔ ڄمدوں غلام تیݙا، لحظہ تاں چپ کریسی، پچھے او حال گھنسی، تیور وٹیج ویسن، غصے دے نال گھنسی، دھمکیاں ٻہوں ݙکھیسی، چیتا سنبھال گھنسی، کاوڑ دے جوش کولوں تیزی دی چال گھنسی۔ جلالی کوں ݙیکھ قاصد، بے حوصلہ نہ تھیویں، جو آکھے چپ کریں چا، صبر دا جام پیویں۔ ہتھ ٻدھ نیاز کر تے آکھیں میݙا سلام اے، بعد از سلام سئیں کوں سݨاویں ایہو پیغام اے۔ سوہݨے دیدار ٻاجھوں مردا تیݙا غلام اے، ٻئے خفت ہے مریندا تیݙے صبح تے شام اے۔ سکھڑا ہے ڈھونڈ باقی ٻوٹی وی نال کائنی، بے وس پیا نبھیندے جیوݨ دا حال کائنی۔ آکھیں رب سئیں جو ݙات ݙتی اے وݙا غرور تیکوں، مویاں کوں ول مریندیں آندے سرور تیکوں، جھوجھیں جو چا ونڄالے آڳن فتور تیکوں، چمبڑے کوں تروڑ سٹیو نہ ٹھاہندی حضور تیکوں، نازک وجود ڈھولا لڳیاں کوں لڑ لویندے، پر عیب ناقصاں دے عیباں کوں چا کڄیندے۔ سوہݨے کوں ونڄ تے آکھیں عرض آداب ہووی، مٹھڑی زبان والا ہر دم خطاب ہووی، چہرے چمن دا گلشن ہمیشہ شاداب ہووی، جوانی دا جوش جوبن سلامت شباب ہووی۔ منتاں ہزار کیتم قاصد تھیا روانہ، کبک دی ٹور وانگے رفتار دا فسانہ۔ عابد دا ٹرے قاصد واپس سنوار ول آئے، معلوم ہا ایں تھیندا جیویں مکاݨ جھل آئے۔ جݙاں قاصد ول آئے کول میݙے، ہتھ چہرہ رنگ تبدیل اے۔ کوئی خیر دی خبر سݨا قاصد، کیوں اتنا مونجھ ملیل اے؟ آہدے چنڳے آدر چھݨ کروائی، تیݙا یار ٻہوں کوڑیل اے۔ میں فائق جتن ہزار کیتن، تیݙی نہ منظور اپیل اے۔ ݙے حال میں کہ قاصد کیویں نبیڑ ول آئیں، خوشی دی ڳالھ ہے کہ یا ݙکھیں کوں چھیڑ ول آئیں۔ اخلاق ونڄا ہاسی یا جھیڑے جھڳیڑ ول آئیں، ملݨ دی آس رکھاں یا جیویں نکھیڑ ول آئیں۔ آہدے کیا حال ݙیواں مغرور تیݙے چن دا، سنز بند اکھوڑ گھتیس چارہ تے کر کفن دا۔ سوہݨے دے وچ کچہری جیں ویلے پہنچ ڳیاں، قاصد غریب اتے بے جلوہ ظہور سئیاں۔ چوطاق چو تے ڈھٹھاں، بے ہوش پیا ریہاں، ال پل دی ای خماری پچھیں اشاک تھیاں۔ لا غرض ڈھول تیݙا مسکا تے لب الاݨے، ہݨ ٹھیک تھئیو قاصد ہوش آئے ٹکاݨے۔ ٹھک پھک میں کر چالاکی مخفی دا راز کھولے، مسیں کنہائیں عذابیں مسک تے یار ٻولے۔ موقع جو میکوں ملے میں سارا بیان کھولے، ناحق حضور میکوں تلی تے چا مکولے۔ تلی تے چا مکولے۔ ساری عمر دے وچ اڄ نقشہ عجیب ݙٹھم، دنیا تے ایجھا اڄ تک نہ کہیں دا حبیب ݙٹھم۔ اوندی صفت، اوندی صورت تے او جیڑھا جیڑھا جئیں پھرے او بحر دے رنگ اچ۔ تیݙے یار دی شکل نرالی ہے، ایں صفت اندر اظہار ݙٹھم۔ ہن خم خم زلف مسلسل سوہݨے، اکھ کجلے دی دھار ݙٹھم۔ پیشانی شمس نورانی چمکے، صورت دے جھنکار ݙٹھم۔ لب لال لطیف نرم ہن سئیں دے، من بھاندے رخسار ݙٹھم۔ اے گوہر در دندان ݙٹھن، لب لال تے مشک سوار ݙٹھم۔ سئیں برق گلاب توں نازک تن ہے، چہرہ گل انوار ݙٹھم۔ میں ݙیکھ شکل حیران تھیاں، جݙاں ایجھاں ہار سنگار ݙٹھم۔ سئیں ایں حلیے دا جڳ اندر، نہ اڄ تک کہیں دا یار ݙٹھم۔ میں ضلع موضع وستی وچ، ہر بندے دے گھر ٻار ݙٹھم۔ ونڄ دیرے لائہم پتݨ دے، اروار ادھواݨے پار ݙٹھم۔ ملتان شہر وچ خانیوال، لیہ خانیوال توں لمبے، ہر چک نمبر وار ݙٹھم۔ ملتان شہر وچ داخل تھی کے، پیراں دے دربار ݙٹھم۔ ونڄ بوہڑ گیٹ حسین آگاہی، کوچے شہر بازار ݙٹھم۔ اے شہر سلطان جتوئی علی پور پنجند پار اروار ݙٹھم۔ ونڄ ترنجہ لیاقت پور شیداݨی خان پور پکے لا ݙٹھم۔ ونڄ سکھر روڈ پشاور پنڈی سندھ صحرا کوہسار ݙٹھم۔ ہن سندھ پنجاب تے صوبہ سرحد پھر سارا چودھار ݙٹھم۔ ہر صوبہ وستی مشرق مغرب قصبے ہیٹھ اتار ݙٹھم۔ ونڄ بندرگاہیں ٹیشن گݙی لاری اݙے تار ݙٹھم۔ ونڄ جیپاں رکشے، ونڄ سائیکل موٹر جیپاں رکشے ٹانگے تے ہسوار ݙٹھم۔ ہر سال میں عرس دے موقع تے ونڄ خواجے دی دربار ݙٹھم۔ خالق دی مخلوق دے اندر حسن دا اڄ شاہکار ݙٹھم۔ میں فائق جھونجاں ہر پاسے پر وکھرا اے دیدار ݙٹھم۔ ولدا اخیر، مختصر جواب محبوب دا، ولدا اخیر سائیں قاصد۔ ولدا اخیر سوہݨے کیتا ایہو بیان اے، اکھ پٹ تے ݙیکھ قاصد عزت دا اے مکان اے۔ خود آپ کیوں نی آندا، گھٹ ویسی اوندا شان اے۔ قاصد کھڑا بھڄیندے کتھوں دا راݨی خان اے۔ اے دستور ایویں جڳ دا جیکوں ہمیشہ غرض اے، خود آپ ٹر تے آوے اوندا مزید فرض اے۔ مکدی اے ڳالھ میݙی، تیکوں سزا اے ڈھیر اے، ایجھا نہ کم کریں، سمجھ تے رکھیں پیر اے۔ کہیں دا قصور کائنی، مقسوم وچ کوئی پھیر اے، فائق کوں ونڄ تے آکھیں ملݨ کوں ڈھیر دیر اے۔ کیا بات ہے۔ سئیں ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، بیل دے نشان کوں ضرور دبیسو، ساݙی مزید ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں ضرور ݙیکھسو۔